قتل عام بوگا ایں فلسطینیانی۔ تن و گژن نوبت تنا جاہے رستہ کہ مردم تن و گژنا مرگا انت، او مسلمان، چہ تئی نیستی و بدنصیبی ءَ۔ خیر۔ اللہ۔ فانظر كيف كان عاقبة المكذبين، عاقبة الظالمين۔ واستكبر هو وجنوده في الأرض بغير الحق، بغیر دلیل و ثبوت چہ حدا گوستنت، گژت و گوات گپتنت، وظنوا أنهم إلينا لا يرجعون۔ نو ہمے چیز خیال آیتن کہ انو اللہ طرفا بر ترینگ نہ با، کسی آنی دیما مان ترت نہ کہ ہمے گوہا مرچی نیتنیاہو ورگا۔ پورا۔ نہ کم نہ گیش۔ فرق ہمیش کہ آ روچی دیم پہ دیما اللہ رسول و پیغمبر بوتگا، مرچی اللہ رسول و پیغمبرانی راہانی روکیں چندی نفر دانگ، چندی دردانگ۔ یقیناً کہ اللہ گناہ گون۔ انشاءاللہ۔ وظنوا أنهم إلينا لا يرجعون۔ آئینی ہمے خیال ات کہ نوں اللہ گورا ما برترینگ نہ بیں۔ فرمائے، فأخذناه وجنوده فنبذناهم في اليم۔ جنود گپت، آئی جند گپت، چستن کرت و دریائے تہ دور دات۔ آیا بل، آیا بل، ادا پچا۔ فانظر كيف كان عاقبة الظالمين۔ اے ظالمانی عاقبت چی بو؟ آیا بل۔ کجا شتن؟ چی بوتن، چی نہ بوتن؟ عاقبت پچا۔ فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك آية۔ او فرعون، مرچی ترا من تئی ڈونڈا پشت گیجاں، ہزارانی سالا و رند ہم، تاکہ ہزاراں سالا و رند شمبو و پشو بیاین تو پچارن۔ شمبو پشو یورپی اقوام کہ صرف ہمے چیز کہ تاریخ ہم پچار، فلان پچار، باقی عبرت مگر۔ فانظر كيف كان عاقبة الظالمين۔ چہ انجام عاقبتی بو آیانی؟ فرمائے، وجعلناهم أئمة يدعون إلى النار۔ گڑا آیانی اے بو کہ ما فرعونیانا رہشون کرت مردمانی۔ ائمہ امام جمع، امام معنی رہشون۔ تئی پیش امام تئی رہشون ہے۔ وقتی کہ خبر کن، پاد کائے گوں لٹ و گولا، اڑے ملا تو؟ بس کہ قوم بیچارگ، فرقہ ملامتی ہے، ہر چی کم ملامتی۔ خبر کا ہم ملامت، نہ کا ہم ملامت۔ فرمان کہ ما اشانا کفر و گمراہی رہشون کرت کہ یدعون الی النار، مردمان جہنم طرف برگا ہے۔ مردم روگا ہیں گو۔ و یوم القیامة لا ینصرون، و قیامت روچ آیانی مدد و نصرت کنگ نبیت۔ وأتبعناهم في هذه الدنيا لعنة۔ پشتا انت فرعون و آل فرعون و قوم فرعون ایگا اللہ لعنت۔ این پشتا لچتا بڈا سوار۔ لعنت گر و چپانٹانی چیرایا ہمدا۔ ہرچی کہ فرعون و ہرچی کہ فرعونیت و ہرچی کہ فرعون خیال انت، اے درینانی سرا اللہ لعنت ہست انت۔ بڈا انت شگانا۔ و یوم القیامة هم من المقبوحین، و قیامت روچا اے چہ اللہ روچا کائنات و چہ تمام ہستی بدترین مردم، ناپسند، سڑتگ و ریزتگ و گندگ و بدبو۔ قیامت حالش۔ اللہ اکبر۔ اے حال، اے بود قوم۔ سیدنا موسیٰ علیہ السلام درا پہ آسے رندا مدت پورا یات۔ زمانگ و مدت گیشینگ بوت، چہ ہمانگو راہ ہمے پیمی گردینان بو کہ بیا ادا، آ شہما بگند، اللہ توفیق نو بیا اودا حاضر بو، حاضر کہ بوتے، نو گڑا گوش دار۔ انی انا اللہ رب العالمین۔ موسیٰ، نون ترا روگی فرعون کرا، اے تمام انسان منی بندگی طرف آرگی کہ قیامتش آباد بی بی۔ فرعون انه طغى، باز جاہے بیان قصہ کاینت، حسب حال، پہ ہما حال و بود و قصہ مطابقا کہ مبارکیں آیت کاینت۔ فکرے کرزنت کہ ادا ہست و نیست و ہر چیز و اللہ ذات انت۔ مئے خیال و بود و مئے ارادہ و آرزو دگر انت و ما اندازہ و چیزے دگہ لیکتا و خیال کرتا و چو نہ انت کہ ما اندازہ جتا۔ تو علی کل حال منی بلوچ راج و قوم، مئے دیما فرعون و فرعونیانی زندگی و زندگی گم و گیگ، فرعون دیما اوشتوکانی زندگی و آیانی زندگی گم و گیگ ہست۔ گچین بکن و برو دیما، تاکہ دنیا و آخرت سوباں بکٹے و فائدہ حاصل بکنے۔ خبر دیما روان بی انشاءاللہ۔